ہاں۔ بلے خدمت خلق گران ہے، خدمت خلق ہر کس کت نہ کن، نیت ہر کسی لوٹی تو خراب ہے، بلے اصل خیر کاری آئندہ درسر نہ۔ واقعش نے، نہ۔ ہنوگیں وقت تو بچا کہ یعنی آ وقت شما یک روپئی یے ہائی اسکول کنائیں تا، اودا چنچو ماسٹراں نان ورگایاں۔ ہائی کتا، مدرسہ کتا، ہمیں ہمیں بازار 25 عملہ ہیں، 25۔ جنیں آدم حافظ ہمیں گونڈیں جنیں کدا اتکگ ہمیں لگ لوگیا۔ شما ہاں۔ خدمت ہوت من نہ بوتا۔ ہاں۔ اور منی جند ءَ چست ایوکا نان نہ وارت، بلکہ منی ہمراہ ہمسایگ استائیں بگرے چہ چست دوئیں مردم گیشتر کہ آیانی خورد و نوش چہ من بوتن۔ کم اکثر چہ وتا۔ ہاں۔ زامران ءَ اے بلیدہ ءَ باز بوتا، بلے اے پاپولیشن تو زامران ءَ 40، 50 ہزار بوتا، من کتا۔ ہما ہمشہ شنا۔ ہاں۔ چا ہن یک مردمے یکے کنوک بی، یکے عقل بی، یکے مثلا بلے شا کار نہ زانتا۔ ترقی بلے یک گپے ہست نا، ہاں، بدی نہ بوتگاں۔ محراب، زامران بحث شے محراب۔ نہ، عقلی طور تے۔ چشیں کاری نہ زانتا، محراب شریں مردی ہے، قومی دیوانی بازار و زامران اعتبار ہے، بلے چو سرکاری کاروبار اور چشیں کارکشی ہے، وسا نہ بوتا۔ صحیح ہے، بلے تک شے محراب زندہ، محراب بد نیت نہ بوتن، غرض کہ زامران خیر واہ بوتگاں، آتاں زندگ بوتگاں زامران خیر۔ بلے تک شے محراب زندگ یکی چہ یکی جدا یا، شے محراب کہ سار ایر کو ہر یکی جہ جا۔ حالات کائیں، محراب کس نہ داشت، بلے حالات وقت پیرینانی گہتر ہے۔ ہاں۔ اے نو کیسگاں کہ جہ جہ پیرین روان تو نو کیسگ وتی وڑا جمادار بوتا۔ نو کیسگاں توکا اتحادی نیست ہے نا۔ ہر کس اسی آوشی من ببا۔ شانا ہر کوتی من مانی کت۔ ہاں۔ وتی من مانی بنیاد ہے۔ کار نہ بی مردم پسی پشت کپی۔ پشت کپی۔ یہ حالات ملک قابل رحم ہے۔ ہاں۔ میانازی مسلط کن زامران سرا۔ ہاں۔ تو ہمیں نو کیسگاں کتا۔ ادرو۔ وتار سنبھال کن نہ کت، ملک کی خدمتش کن نہ کت، دگر باہوٹ تن، دگر باہوٹ یا دگر واسطہ چون کار ہے؟ انوک مردم۔ اگن جنگ و کشال و اے چیز اش مکتیں نا فتنہ، مرچی شمئے ملک درو بنتگ تا۔ شان صاحب گوشت کہ ما زامران ءَ اے حالا پیدا کنیں کہ مہلوک گدار بوتا، سردار مستر و کسترن تو خراب کتا۔ ہاں۔ ما شر کنیں، بجائے زامران ءَ بوگا زامران برباد و نیست نابود کو۔ اگر اے کردارانی بنیاد ءَ زامران ختم بو۔ ہاں۔ ہما آبادی کجن، ہما مردم کجن؟ چنچو قتل ہون غارت گری بوتگ، آبادی دراہ شفٹ بوتاں، چہ وتی علاقہ و خاندانی مثلاً آ سسٹم کم و جائیداد و لوگ زامران مردم بار ہرا بوتا پر ادا برواری اتکا پدا ہرے کتا شتا۔ اودا انو بان بادگیرانی مالک تاں درست یل داتا۔ شہر و چین جا وقتا چست کت نہ کتگا، بندہ جائیداد جوڑ کو، زمین اے ہم شتا۔ کہ ہنو اگر تنے وقتی ہمیں دشت علاقہ مردم تا، مئے علاقہ مردم تا درو جمع بتے نا، زامران ہنچیں جائیداد جوڑ بو کو ہمینچو کہ مکران۔ ہنو اے مردم ہمیں چہ گورکادانا ہنچو کم کہ ہما یک ٹریکٹر نواب آرتگا۔ اے گورکادانا چنچو ہوشاب بس۔ ہنو نی اے دور کاتکا، چہ انو کولی پٹھانگ ءَ ما شتگیں، گوشی گوار کو بزاں ملکے نہ، اگاں اے ملک ءَ مردم بہ بی، چیں کورے نے کہ آپ چو لوہڑیں گوار کو پتر کہنے زبرگا انت۔ اے آپ انو ہنونی دورک سہولت ہا، مال ہا، سہولت ہا، اے آپ درو پائپ لائن بتنا، اے ڈنان سرا، اے سجیں ڈن جا، اے نہنگ دیم اے ڈن، اے بلاہیں کچک سجہ، سجہ بتا۔ کشاورزی بو۔ ہاں۔ کشاورزی بو، پہ زامران مردماں لگت جتیں بوارتیں۔ ہاں۔ ادا اگاں ہمیں نوشما ہم سر روڈ سر نہ کپتے گڑا تو گوشتیں، ہاں۔ نوشما روڈ سر نہ، انو کہ زامران کولتے درو دپتے مالو انو زامران چپ سر دا بنتے گا برابر۔ انو چو بو نا، ہمیں مہلوک ہمیں کوہ کو یلا داتیں پشتے رحمہ بتا نہنگ دیما۔ ہاں۔ یہ بلاہیں ڈن کچگاں، یہ آپ سجہ ہو جائے، کوران ہمیں کچگاں کتے نا۔ نہ، نہ، بلے چیں گپا و منشیا باز فرق ہے ہمارا، یعنی انسان ہے۔ گپا عملا فرق ہے۔ فرق ہے نا، یعنی چیں کہ عمل دیگہ چیز ہے، انسانیت یا کنے، دگہ چیزے۔ ابدا قول واحد آن ہندی ہما اتفاقی جن ختم بو نا۔ اتفاقی ختم بو کہ گپ ختم، اگر اتفاقی بو تن ہچبر چین نہ بو۔ میثاق چین انسانیت تاریخ پیداک بر رب العالمین طرف مردمان یا نہ با۔ کئے پہ ہوش ہوس وتی ملک و جائیداد جاگیرا یلہ؟ آنی کروڑ پشت جائیداد، ضمیر و لوگ و آبادی و حیثیت ختم، اتکگا ادا چمدار۔ واجہ ہجرت کتا لہتے۔ چہ تئی لوگا بگر تا مئے بازارا درا، اے چسے مردمان چی جائیداد ہا؟ ہچی۔ پہ موٹریا کہ مچ کوئی چسے جنا ای جائیداد۔ اے موٹر مچ ای و ہچی نہیں۔ یا ہفتگی تو موٹر تے خراب بو، ترا زر نہ بو، بس ہم مرتن۔ ہمیں دوئے شما، ہمیں مردم کو موجود ہے، شما وتی جائیداد چینا، چے گوشنت شہر نا۔ گتانا تا کہ چار چنا۔ شما یک ڈگارے کہ ما ببخت ادے جائیداد پہ بہا بزور، امور جائیداد مٹا پہ بہا پیداک نہ با۔ نہ بی۔ نہ کہ اجا ہنو ہمیں یک ہوشاپے مردم ببندی نا، یک ہوشاپے ما ای گورکادان ای بری، ای پیری ما شتگن، پٹھانا پورے گورکادان، سجیں زامران نا، ای مئے علاقہ، سجیں زامران لاب بوا۔ بالکل۔ ایشی ہم 5-6 ہزار گونی دان درکے، اجا 5-6 ہزار گونی۔